محمد صلی اللہ علیہ وسلم نا شان اقدس ٹی اسہ چند لوز پنوکو لوز لکھانن کہ ای تو پاوہ محمد کنائے، ای تو پاوہ محمد کنائے، تنیا کنا اف نما کل انائے۔ ای تو پاوہ محمد کنائے، تنیا کنا اف نما کل انائے۔ سہب انا وخت آ خوشبوس بریک، سہب انا وخت آ خوشبوس بریک، قبلہ نا کنڈان ننے آ۔ سہب انا وخت آ خوشبوس بریک، قبلہ نا کنڈان ننے آ۔ ہندا خوشبو ہمو پھل انا ءِ، تنیا کنا اف نما کل انا ءِ، ای تو پاوہ محمد کنا ءِ۔ مکہ والا تے پارے امی آمنہ، مکہ والا تے پارے امی آمنہ، بت پرستی نا مس اینو خاتمہ۔ مکہ والا تے پارے امی آمنہ، بت پرستی نا مس اینو خاتمہ۔ نما کنا رحمت آک عرش آن شیف مریرہ، رحمت آک عرش آن شیف مریرہ، روضہ اقدس نا زی آ پھر آنبار۔ اللہ پائک دا دلدار کنا ءِ، تنیا کنا اف نما کل انا ءِ، ای تو پاوہ محمد کنا ءِ۔ شرفدارک، اسہ چنکو نذرانہ اس نبی اقدس نا شان ٹی۔ شرفدارک، بھاز ہیت و گپ کپنہ کہ دا پروگرام مون مستی دینہ ننتون ننا گچین آ سنگت، گچین آ عالم دین ہمیشہ کہ ہر پروگرام ءِ ننا زیبدار کرینے، اینو ننتون اوار ءِ، مفتی عبدالحمید امجدی صاحب، اودے بخیر اٹ پانہ۔ مفتی صاحب، ننے بخیر اٹ پانہ۔ تول بخیر اٹ۔ پین خیریت ءِ؟ الحمدللہ، رب انا کرم۔ تب نما جوان مسنے، پین خیریت، صحت خیر مسنے؟ کرم کو رب انا، اللہ نا کرم، الحمدللہ۔ ہندن شرفدارک، مفتی صاحب تون اوار اسہ گچینو سنگت اس پین کہ ہمیشہ نعت خوانی ٹی کرے، اسہ گچینو آواز اس، اسہ پوسکنو سنگت اس ننتون کرے، حافظ محمد شوکت رضوی صاحب، اودے ہم بخیر اٹ پانہ۔ حافظ صاحب، بخیر اٹ پانہ نمے۔ خیر۔ تب نما جوان مسنے؟ خیریت، شکر۔ پین خیریت ءِ؟ الحمدللہ، اللہ نا کرم ءِ۔ الحمدللہ۔ تو شرفدارک، روچہ نا گچین آ تو اور مفتی صاحب تون عموماً کرے روچہ نا زیہا نن ہیت کرسا کرسا برسا کننگ ٹی انک کہ دا تو ٹی نن چندی ہندنو پارہ کہ ہرا کہ ہندنو خیال مریرہ کہ شاید دا گڑا دن کروٹ کہ کنا روچہ غا داڑان اثر اس تموئے۔ تو مفتی صاحب بھاز حد اسکا گڑاس سوال جواب نا تھرو it ننا معلومات آتیٹی اضافہ مسنے، انتے دا سمندر اسے۔ تو مون مستی مفتی صاحب نا کنڈا برینہ، مفتی صاحب آن گڑاس چندی سوال پین ہرفینہ۔ ہندن کہ اینو کل نن نوک کہ پٹنگ ٹی انک اور ٹی وی چینل آتیا کرے، علماء کرام آک اور ہر بندغ انتئے نوک نا پٹنگ پارہ، ہننگ ہم کرے دا کرے او سنت رسول صلی اللہ علیہ وسلم ءِ۔ تو مفتی صاحب نا پارہ بین، مفتی صاحب نا ہرفین۔ مفتی صاحب، اینو دن کہ ہراتم روچہ تینا ایسری نا کنڈا کائک، اینو 29میکو کہ ارے روچہ ءِ تو نوک کہ نن پٹنہ۔ آیا نوک کہ ہرنگ کن شرط و شرائط آک انتو؟ اسٹ ارٹمیکو دادے کہ پارہ حدیث ٹی کہ نی نوک کہ خناس گڑا عید کرک۔ تو دا بارو ٹی مفتی صاحب نم انت پارے؟ الحمدللہ، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ صدق اللہ العظیم وصدق رسول النبی الامین الکریم۔ رب کریم لاریب انگا کتاب اٹ فرمائفک، لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ رب کریم فرمائفک، نم شکر گزار مریرے، شکر کشرے، ای نمے پین ترسہ کیوہ۔ سبحان اللہ۔ اگر نم انکار کیرے، یعنی رب ہرا گڑاتے ایتک نمے نا شکر مریرے، تو ان عذابی لشدید، رب کریم فرمائفے، صبر کبو، ای نم کہ سخت و عذاب اس تخانٹ۔ ہائے ہائے۔ ہراتے نمے ایتنگٹ، اوتا شکر کبو۔ رب کریم ننے حضور نا امت ءِ بھاز تسنے۔ کل آن بھلا نعمت ننے، بھلا نعمت حضور علیہ الصلوۃ والسلام ءِ ننے تسنے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اونا امتی ننے جوڑ کرینے۔ بے شک۔ کل آن بھلا نعمت۔ ارٹمیکا نعمت دا کہ رمضان ہم ننے عطا فرمائفینے۔ سبحان اللہ۔ اور دادے بابرکت انگا، ہندا ہی تو چلینگ انگ ءِ بابرکت انگا، اور دانا ہم آخیر چلینگ انگ ءِ۔ داسہ ہر کس نوک ئنا کشمکش آتیٹی بالکل۔ پٹنگ ءِ تے۔ حضرت وہب رضی اللہ تعالیٰ عنہ فرمائفک، روایت کیک و فرمائفک کہ عید نا دے جنت ہم جوڑ کریر اور عید نا دے جنت اٹ درخت ہم خلکر اور عید نا دے جبریل امین ہم منتخب کریر وحی کن۔ صحیح۔ عید نا دے صرف۔ اور حضور علیہ الصلوۃ والسلام پہلا عید حضور علیہ السلام ادا کرے، اوکا پد ہچو عید اس قضا کتور، محبوب کبریا علیہ الصلوۃ والسلام۔ اور ہندا ہی عید بننگ ءِ، عید انا حوالہ ٹی شیطان ملنگک، بھلا شیطان زور و قطار آن ہوغک، زور و قطار آن ہوغک، چنکا